السلام علیکم اقبال بھائی، کیا حال ہے؟ خیریت جناب۔ ٹھیک ٹھاک، تکڑا ودے؟ شکر ہے۔ میں کہ ساݙا وزیر اعظم جیڑھا بادشاہ بݨے، میاں شہباز شریف، جی ہاں۔ نواز شریف دا بھائی، جی ہاں۔ تے ساݙا وزیر اعلیٰ علی امین خان گنڈا پور بݨے۔ جی جی۔ تاں انہاں دے آوݨ دے وچ کوئی مہنگائی دے وچ کجھ شے سستی تھئی ہے، توں خوش تھئیں کہ نہیں تھیا؟ ایہو ݙس۔ میں 10 ٹپ مارین۔ کیڑھی وجہ کول؟ میں خوش تھیاں جو مقصد جائیں ساݙے کیتے مقصد اے سوچ کیتی ہے، مقصد غریباں دے کیتے، تاں ایں واسطے مقصد میں خوش تھیاں جو بھئی انہاں ساݙے کیتے مقصد بڑی اچھی سوچی ہے۔ کوئی مہنگائی دے بارے، کوئی مقصد ہے جیڑھا نا کوئی پٹرول کوں جھٹکا لڳے، جی۔ کوئی شیشے بیٹری کوں جھٹکا لڳے، جی۔ تے کوئی کݨک کوں ڈھیڳ لڳے، تے کوئی چینی، گھیو، جی۔ غریب مقصد خوش نہ تھیوے تے تھیوے کون؟ ہاں، تے کݨک تے انہاں ٻہوں الحمدللہ سستی کر چھوڑی ہے، تاں توں کتنا خوش ہیں؟ کݨک تیݙی اپݨی ذاتی ہوندی ہے کہ نہیں ہوندی؟ کݨک ذاتی اپݨی جیڑھا نا نہیں ہوندی، تازی آلے ہوندے، فجر دا ہوندے تے پچھاں دے نہیں ہوندا، غریباں دا مقصد ہے۔ جی۔ تاں اے لوگ ہڑتالاں کریندے پئن، ایہو کریندے جو بھئی ساݙی کݨک مہانگی تھیوے۔ تاں کہ 2023 وچ کتنے لوکاں ایں کݨک دی وجہ کول خودکشی کیتی، اپݨے ٻچیاں کوں مارے، تے زمینداراں کوں احساس کیوں نہیں آندا جو اتنے وݙے جیڑھے مافیا ہن، 14,000 تے 15,000 روپے کݨک ݙیندے ہن، اوں ویلے تاں کوئی آواز نہیں اٹھیندا۔ ہݨ غریب دے واسطے فائدہ تھئے تاں عوام کیوں اتنا زیادہ پٹیندی پئی؟ شریف ہوݨی تے خوش ہیں کہ نہیں خوش؟ میں زیادہ تر ٻہوں خوش نواز شریف آنی تے ہاں، مریم نواز بی بی تے ہاں، اوندے سارے دان خان تے ہاں۔ ماشاءاللہ۔ ایندے آوݨ والیاں نسلاں مقصد ہے لڳیاں ونڄن، ست پیڑھیاں لڳیاں ونڄن، تے ساݙیاں ست پیڑھیاں تے اساں انہاں کوں سمجھیسوں، راہندے سوچے ݙسیسوں جو بھئی انہاں کوں تساں دعاواں ݙیوو تے نماز وی پڑھو تے اے بڑا اے غریب دے خیر خواہ ہن، اے ٻہوں مقصد اچھی سوچ سوچین ہن۔ میں رمضان لاہور رہ ڳیا نا، جی۔ قاری شادو دے کول۔ جی۔ اتھاں میں سیکورٹی دی ڈیوٹی کریندے رہے، جتھاں کمرے چ ہاسے سارے سیکورٹی والے، کوئی پنجا بندہ جو ہک بندہ ہئی جیڑھا او عمران ساݙے سوچ کریندے تے توں جیڑھا اوندے گیت گانے جیڑھا اے تاں غلط ڳالھ ہے۔ اچھا۔ لیکن اساں اینکوں داد ݙینے، ہر ویلے ایندی تعریف کرینے۔ اوہا تعریف اڄ مقصد جیڑھی کریندے رہے ہیں، اتھائیں تے مطلب لاہور دے وچ ٻہہ کے وی تیکوں میں فون تے وی حال ݙینا، میں آہدے توں ریکارڈنگ کیتو نہیں چھاپ، اساں سرعام آہدے آئے، وت اوہا ڳالھ سامݨے آئی ہے یا نہیں آئی؟ جی۔ آ ڳئی ہے۔ جی، جی۔ تے ٹھیک۔ توں جتھاں ہی ٻہسیں، جتھاں ہی ہوسیں، اساں اے ڳالھ کرینے جو توں انہاں کوں مقصد جیڑھا نا داد ہی ݙیسیں، تعریف ہی کریسیں، گھر وچ ہی آکھسیں مقصد دعاواں ݙیو، اساں جتھاں ٻہنے ایکوں بھئی دعاواں ݙیو۔ ماشاءاللہ۔ اگر اساں غلط آہدے ٻیٹھے تاں رمضان ݙسا۔ مہربانی، شکریہ۔ السلام علیکم۔